هي حسين زندگي گذري وئي، خواب هو يا هوا، ڪا خبر ئي نه پئي. امان پري، ادو ملوڪ آهي گهر ۾؟ نه ماسي، بابو ٻني تان ناهي موٽيو. ڀلا تون خير ۾ پنڌ پئي آهين؟ هئي امان، اهو مون وارو چورو بشو. امان سڄي رات گهر ڪونه آيو آهي چورو. امان سڄي رات مون جاڳي گذاري آهي، خبر ناهي ڪيڏانهن ويو. ماسي، اولاد نڀاڳو هوندو ته اهي افعال ته هوندس نه. پٽ کي سنڀالي ته ڪونه ٿي سگهين. هاڻي وتي ٿي هن جا پير کڻندي. او منهنجي سهڻي ڌيء، بشو آهي ڇوڪرو ۽ هجي ها ڇوڪري ته گهر ۾ قابو ڪري ويهاريانس ها نه. هاڻي ڇوڪرو ڪيترو وقت گهر ۾ ويندو، وتندو رلندو، ڪيترو آئون قابو ڪيانس. ماسي، گهر ۾ نه ويهار واندي کي. اهو سبق سيکاريس ته ڪوئي ڪم ڪار ڪر. تون مان ڪيترو کارائيندينء جوان پٽ کي؟ سهڻي امان، جيستائين جيئري آهيان نه، تيسين اهي ڏورڻا پئي ڏينديسانس. هاء هاء، جنهن ڏينهن مري ويس نه، پوء منهنجي بشو جو نصيب. ماسي، نصيب به ته محنت سان ٺهندا آهن. ڀنگ پيئڻ سان نصيب ناهي ٺهندو.